بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس. رسول عربي توهان فرمايو، آئون ان رب جي پناهه ۾ آهيان جيڪو سڀني ماڻهن جو پيدا ڪندڙ آهي. سڀني ماڻهن جو حقيقي بادشاهه آهي. سڀني ماڻهن جو حقيقي معبود آهي. من شر الوسواس الخناس. ان جي شر کان جيڪو دل ۾ خاموشيء سان وسوسا وجهي ٿو. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اهي جيڪي ماڻهن جي سينن ۾ وسوسا وجهن ٿا. ڪي جنن مان آهن ۽ ڪي انسانن مان آهن.